چھیویں دا ہے۔ اور اے ستویں، اٹھویں، ایویں جیڑھا ہے میٹرک، نویں، 10ویں، اے سارا کتاباں چھپیاں ہن۔ پرائمری سطح تے سرائیکی پڑھائی ویندی پئی ہے، جبکہ پنجاب دے وزیر تعلیم نے جیڑھا بیان ݙتے کہ بھئی اساں سرائیکی زبان دا جیڑھا سیٹا کنورٹ کر ݙیسوں، تے اے انتہائی متعصبانہ بیان ہے۔ تساں کیا اڄݨ سبق نہیں وے سکھے کہ بھئی بنگالیں تے جبری طور تے تساں جیڑھا ہے اردو جیڑھا نافذ کرݨ دی کوشش کیتی، اوندا رزلٹ سامݨے ݙیکھ گھدا۔ تساں سرائیکی زبان کوں ختم کرݨ واسطے یا پنجابیت کوں یا پنجابی زبان کوں نافذ کرݨ چاہندو، تاں اساں اے شرارت اور اے سازش کہیں صورت تے کامیاب نہ تھیوݨ ݙیسوں۔ اور بہاول نگر جیڑھا ہے، او جیڑھا ہے ریاست بہاولپور دا دل ہے۔ بہاول نگر، ریاست بہاولپور او علاقہ ہے جیں پاکستان وچ 50,000 کلومیٹر دا جیڑھا ایریا شامل تھیا، ہوندی 70-75% آبادی سرائیکی سپیکنگ ہے۔ تے انہیں تساں اتھاں جیڑھا سرائیکی سیٹ کوں کنورٹ کیتے اور باقی سیٹاں کنورٹ کردے پیو، اساں اوندی شدید مذمت کریندوں۔ اور اے پلاک جیڑھا ادارہ بݨے، اے موجودہ جیڑھی حکومت ہے انتہائی متعصبانہ ہے۔ تے ساکوں خواب ݙکھایا ڳئے کہ بھئی ملک اور مذہب دے کارڈ اسلامی جمہوریہ پاکستان ہے، لیکن پنجابی رجیم جیڑھا اتھاں جیڑھا کم کردی پئی ہے، ہر سیٹ اور ہر چہرہ جیڑھا پنجابی ٻیٹھے، تاں اے انتہائی خطرناک ہے۔ اور سرائیکی کش پالیسیاں اختیار کر تے اے بنگال دی تاریخ یاد کردے پن۔ اور اساں کہیں صورت وچ جیڑھا اپݨی زبان ختم نہ تھیوݨ ݙیسوں، اور اساں پنجابی کوں مسلط نہ تھیوݨ ݙیسوں۔ سرائیکی وسیب سرائیکی دھرتی دا ہے، اساں پنجابی زبان دے خلاف کائنی سے، لیکن حکومت پنجاب، وزیر تعلیم اور جیڑھا پنجاب دی رجیم ہے، او باز آ ونڄے جیڑھا ہے اتھاں سرائیکی کش پالیسی دے خلاف۔ اساں ایندی شدید مذمت کریندوں کہ بھئی جیڑھا ہے سرائیکی خطے وچ سرائیکی پڑھائی ونڄے، اور ہݨ تک میٹرک تک کتاباں نہیں چھاپیاں ڳیا، جیڑھا ہے او 12ویں دی کتاب نہیں چھاپی ڳئی۔ خیبر پختونخوا پرائمری سطح تے شائع تھیندا پئے، اور اتھاں تساں ساݙی سرائیکی زبان کش پالیسیاں کریندے پیو، جیڑھا کہ پنجاب ݙو قومی صوبہ ہے، پنجابی اور سرائیکی زبان ݙو صوبہ ہے، لیکن سرائیکی کش پالیسیاں قابل قبول کوئی نہیں۔ اور جیڑھا ہے پاکستان جیڑھا پنج قومیتی ملک ہے، سندھی، بلوچ، پشتون، پنجابی اور سرائیکی اقوام دا مجموعہ ہے، لیکن بدقسمتی نال جیڑھا ہے ہک قوم جیڑھا ہے ملک اور مذہب دے کارڈ وچ جیڑھا پنجاب دی رجیم ہے، جیڑھا اتھاں سرائیکی وسیب دے نال استحصال کریندی پئی ہے، اتھاں مظلوم قومیں دا استحصال کریندی پئی ہے، اور جیڑھا ہے چھوٹے صوبے دا استحصال کریندی پئی ہے، اور جیڑھا ہے سارے وسائل تے او قابض ہن۔ اے موجودہ رجیم جیڑھی ہے، اور مریم نواز اور انہیں دی اساں جیڑھا ہے وزارت ہے، ایندی اساں شدید مذمت کریندوں۔ اور سرائیکی کش پالیسیاں ترک کیتا ونڄن، ورنہ اساں جگہ جگہ جیڑھا ہے پلاک دا جیڑھا لٹریچر ہے، او ضبط کیتا ونڄے، جیڑھا سرائیکی کش لٹریچر ہے۔ اگر ضبط نہ کیتا ڳیا تاں اساں چوک چوراہے اچ جیڑھا اے متنازعہ کتاباں ہن، جیڑھا سرائیکی زبان دے مشاہیر کوں جبری طور تے پنجابی لکھیا ڳئے، یا جیڑھا اے سارے سیٹاں جیڑھا خارج کیتا ڳئے، کنورٹ کیتا ڳئے، اساں انہاں دے نوٹیفکیشن ہی جیڑھا ہے او پھڑیسوں اور جگہ جگہ احتجاج اور دھرنے ݙیسوں، اور وزیر تعلیم اپݨا بیان واپس گھنن اور فوری طور تے جیڑھا ہے سرائیکی سیٹ بحال کیتی ونڄے۔